آزمانک، سوسائیڈ نوٹ۔ من ءَ روچ یاد نہ اِنت، بلے انچو زاناں کہ اکتوبر ءِ 15 رمس ءَ کہ من وتکشی کت۔ او اے منی گڈی پیگام اِنت کہ تو وانگ ءَ ئے۔ تو ہرکس ئے، یک برے من ترا سلام دیاں ءُ پدا وتی گپ ءَ بندات کناں۔ سلام ڈیش جان، تو چون ئے؟ اے ہالیگیں جاگہ تئی نام بی کہ تو منی آکری نمدی ءَ وانگ ءَ ئے۔ من نزاناں تو باریں کئے ئے، بلے من انچو زاناں کہ تو من ءَ ساد ءَ چہ جہل ایر نہ کتہ ءُ اے کاگد ءَ وانگ ءَ ئے۔ پرچا ما مردمانی حالاتاں آئی ءِ زندگی ءَ زانگ ءَ گیش آئی ءِ مرگ ءَ چہ رند زانگ ءَ وش بیں؟ گوں تو دزبندی اِنت کہ یکبرے ہمے ساد ءَ کہ پنکھا ءَ بستہ بوج ئے، منی جون بلے بنا کپی ءُ نی بنند ءُ اے کاگد ءَ بوان۔ بلے اگاں ترا پولیس ءِ ترس اِنت، گڑا تو پریشان مہ بی کہ اے منی سوسائیڈ نوٹ ءِ تہا تئی نام مان نہ اِنت۔ اگاں انگہ ترا ترسی، گڑا من ءَ بل کہ انچو ٹنگتگاں ءُ چیک وراں۔ ءُ انگہ پنکھا ءِ بٹن ءَ بجاں، بلے من ءَ پنکھا لوگ ءِ اے کنڈ ءُ آ کنڈ ءَ جنت ءُ منی گردن سدی۔ من بلے عذاب مرگ باں۔ منی دعا ہمیش اِنت۔ آ مردم کہ وتی قد ءَ چہ گیش دپار چست کن ءُ واہش کن، آ انچو بی۔ نصیب اوں ظالمے۔ سنگت، منی مزنیں جون کہ پنکھا ءَ ٹنگتہ، ایوک ءَ اے نہ اِنت۔ اے منی ناسرجمیں بہرے، بلکیں منی مستریں بہر من ہمودا بے ہیال کتہ کہ اودا روگ ءَ رند من ءَ ہمے گمان بیت کہ من وتارا بکشاں ءُ اے زندگی ءَ ہلاس بکناں۔ بیت کنت کہ تو ہمائی منی کاگد ءَ وانگ ءَ ئے نہ نشتگ ئے، گڑا من ترا سوج دیاں کہ بنند ءُ نندگ ءِ واستہ کمرہ ءِ چپیں نیمگ ءَ بچار، مزنیں ٹیبلے، ٹیبل ءِ سرا لہتیں کتاب اَنت ءُ ہمے ٹیبل ءِ دیم ءَ یک کرسی یے، ہمے کرسی ءِ سرا بنند۔ ترا سگریٹ کشگ ءِ اگاں شوق ات، گڑا دیم پہ دیم ءَ الماری ءَ پچ کن، بچار کتابانی سرا سگریٹ ءِ باکس ایر اَنت۔ اگاں تنیگ بئے، گڑا ہمے کرسی ءِ چیرا کہ تو، سرا کہ تو نشتگ ئے، گڑا راستیں نیمگ ءَ دست ءَ راہ دئے، بچار بوتلے آپ ایر اِنت۔ من بازار ءَ آیگ ءِ ساعت ءَ زرتگ ءَ۔ من شراب وراں، پمشکا من وتی شراب آپ مان کتگ ءُ اے پش کپتگ ءَ۔ سنگت، من اے مزنیں شہر ءَ کس ءَ پجا نیاراں۔ منی سنگت یکے گمشاد ءَ کہ زی لیاری ءَ بوکیں ڈکیٹی ءِ تیرانی زد ءَ اتک ءُ مرت۔ لاش انگت ءَ چیپ ءِ والیانی کرا اِنت کہ ڈکیٹی ءِ بابت ءَ پٹ ءُ پول بوگ ءَ اِنت، وہدے کہ گناہگار گرگ باں، گڑا من لاشاں دیاں۔ من زانت کہ اینچو دیراں پد گمشاد ءِ لاش ہراب بیت ءُ من آئی ءَ پجا آورت نہ کناں ءُ آئی ءَ چارت نہ کناں۔ من لوٹ ات کہ من آئی ءَ مہ گنداں۔ ہمے واستا من آئی ءِ گڈی دیدار کنگ ءَ پیسر وتا کشت۔ مرچی 2 سال سرجم بیتگ کہ من اے شہر ءَ اتکگاں۔ 2 سال ساری من اے شہر ءَ پہ وانگ ءَ اتکاں، پرچا مئے ملک ءَ مئے جند ءِ زندگی ءِ حالات، دزی، نشہ ءُ دگہ بازیں گوات دمکاں یلہ اتاں۔ منی پت ءَ من ءَ چرشاں رکینگ ءِ واستا ادا دیم دات کہ من ادا بواناں، پہ وتا، پہ وتی راج ءَ یک دردواریں کارستے جوڑ بباں۔ بلے منی باندات ہمیش اِنت کہ تئی دیما اِنت۔ من سبزیں جوڑے گد گورا ءُ پنکھا ءَ ٹنگتگاں ءُ منی پشکی کیسگ ءَ جون ایلیا ءِ لہتے شعری تاک ہم مان اِنت ءُ ٹیبل ءِ سرا منٹو ءِ کتابانی مزنیں لڑے تو گندگ ءَ ئے۔ من آ روچی ادا اتکگاں، من کس نہ زانت۔ پدا کہ من یونیورسٹی ءَ داخلہ زرت، اودا منی سنگت باز بیتاں، بلے منی دوستر ءُ نزیکتریں سنگت گمشاد ءَ کہ زی لیاری ءِ تراک ءَ مرت ءُ شت۔ من اے کمرہ ءَ کہ تنکیں دمکے ءِ تہا یک خراب حالتیں کمراہے کہ من باڑا زرتہ، ماہی 15,000 منی پت بز ءِ باگ ءَ کار کنت ءُ دیم the من دیان اِنت۔ چیزے من وت بیگاہ یک پٹانی ءِ دکان ءَ کار ءَ آیاں ءُ زندگی ءِ روچاں کزینگ ءِ جہد ءَ کنگ ءَ آیاں۔ من زاناں تو ہمائی ہمے گپ ءَ پکر ءَ بئے کہ من وتی وتکشی کنگ ءِ سبب ءَ ترا پرچا گوشگ ءَ نیاں۔ ہمے واستا کہ یک کسانیں گپے نہ اِنت، اگاں تو منی جند ءَ شر سرپد مہ بئے، گڑا تو اے گپ ءَ ہم سرپد نہ بئے کہ من وتا پرچا کشت۔ چوناہا منی نام سالار اِنت۔ من کراچی ءَ چہ باز دیر دشت ءِ یک میتگے ءَ نندوک آں۔ انی من بے ہیال نیاں مئے بازار ءِ نام چی اِنت، پرچا اگاں من بازار ءِ نام بزانتیں گڑا من ترا گوشتگ ءَ کہ مئے بازار ءِ نام چی اِنت۔ من باز شراب وارتہ ءُ من بے ہیال آں، من نزاناں کہ مئے بازار ءِ نام چی اِنت۔ من سالار یک شاعر تبیں مردمے، کسانی ءَ منی زند ءِ سرجمیں کمی پورہ اتاں۔ سنگت، سیاد، برات، وانگ، درست مردم۔ آ زمانگ ءَ منی پت مسقط ءَ پوج ءَ کار ءَ ات ءُ من سئیں گوارانی یکیں برات اتاں، پمیشکا من سک لاڑ اتاں۔ نوکیں گدے مارکیٹ ءَ اتک، اولا منا ءُ منی گوہارانی گورا ات۔ چمپل انچو تو بگوش ما بازار ءِ وشحال تریں مردم اتیں۔ آ زمانگ ءَ من سک کسان اتاں کہ منا بختاور نامیں جنکے باز دوست بیت۔ بختاور درآمدے نہ ات، منی پت ءِ برات ءِ چک ات۔ پمیشکا ما یکیں لوگ ءَ مدام ہور اتیں، اسکول ءَ، لوگ ءَ۔ منا یاد انت کہ منی پت چھٹیاں اتکگ ءَ، گڑا منی پت ءَ ءُ ناکو ءَ منی ءُ بختاور ءِ گپ پکا کت۔ من وتی پت ءِ برات ءِ کرا زامات بیتاں۔ زندگی وش ات۔ وھدے من اسکول پارگ کت، 10 ءَ وانگ ءَ رند، گڑا منی زند ءِ دیستگیں واب پرشت ءُ چورا چورا بیتاں۔ پت چہ مسقط ءَ پنش بیت ءُ منی پت ءَ مسقط ءِ زمانگ ءَ کہ ہما پٹرول ءِ دکان زرتگ ءَ، آئی ءَ آس لگت ءُ ہمے آس ءِ سبب ءَ منی پت ءِ کستریں برات بشیر کہ ہمے دکان ءِ چلائینوک ءَ، آ ستک ءُ پر بیت۔ مردماں مارا شوم گوشگ بندات کت ءُ منی پت ءِ پشکپتگیں زر ہمے ٹیل والا سیٹاں برتاں کہ آیانی ٹیل مئے دکان ءَ زوال بیتگ اتاں۔ من ءُ بختاور سرجمیں ہالاں تہ گندگ ءَ اتیں ءُ ما یکے دومی ءَ دوست دارگ ءَ اتیں۔ آئی ءَ کتابانی باز شوق ات۔ من مدام، من ءُ آ کہ بیگاہ نشتیں، گڑا من کتاب ونت ءُ آئی ءَ گد دوتک ءُ کتاب ءُ شاعری ءُ دگہ باز چیزانی سرا ما گپ ءُ تران کت، کندت۔ مئے دوستی ہم یک اتاں۔ اردو ءَ جون ءُ فیض ءُ بلوچی ءَ بسمل، منیر ءُ قاضی ءُ میر مئے دوستیگیں شاعر اتاں۔ ما ایشانی کتاب باز ونتاں، ایشانی سرا باز گپ ءُ تران کت۔ زند کم کم ءَ بدل بیان ءَ۔ پت ءِ کرا بس یکیں باگ پش کپتگ ءَ ءُ ناکو ءَ وتا منی پت ءِ زرانی سرا آباد کتگ ءَ۔ بلے منی ءُ بختاور ءِ مہر روچ پہ روچ گیش بوان ءَ۔ گوں کتاباں تن، گوں یکے دومی ءَ تن وتی حد ءَ چہ سر ءَ۔ مئے منگنی کسانی ءَ بیتگ ءَ۔ بختاور ءِ لنکک ءَ منی منگنی ءِ داتگیں مندریک انگہ ڈک اتگ ءَ۔ آئی ءَ وس کت بلے در نیاتک۔ وھدے مئے حالات کہ بدل بوان اتاں، گڑا ملک ءِ مردم، سیاد ہم بدل بیگ ءَ اتاں۔ ہما مردم کہ منی پت ءِ نام ءِ دیم ءَ واجہ گوشتگ ات ئے، آ مرچاں منی پت ءَ نیم نام کنگ ءَ اتاں ءُ آئی ءَ بے عزت کنگ ءَ اتاں۔ دنیا واقعی مطلب چاری۔ زند ہمے وڑا وتی برز ءُ جہلان ءَ کہ مئے بازار ءَ نوکیں مردمے ات کہ گندگ ءَ بلوچ ءِ وڑا ات۔ آئی ءَ ہمدا منی ناکو ءِ لوگ ءِ کش ءَ زمین زرت ءُ ہمدا لوگ بست۔ گندگ ءَ شریں مردم اتاں۔ ہمے نوک اتکیں ہمساہگ ءِ چک باقر منی سنگت جوڑ بیت ءُ ما یک جاگہ کالج ءَ ہمائی ءِ گاڑی ءِ سرا شت ءُ اتکیں۔ باقر ءِ پت اصل ءَ مئے بازار ءَ، باقر ءِ پت ءَ چار دکان پچ کتگ ءَ، پمشکا ہمدا اتک ءُ جہمنند بیت۔ آ مزنیں سیٹے ءَ۔ آ وتی لوگ انچو بستاں کہ آ دگہ مردم درست شیدا بیتاں۔ آ اصل ءَ کراچی ءِ مردم اتاں۔ او ہمے سنگت ءَ بختاور دیست ءُ شیدا بیت۔ آئی ءَ منی کرا گپ کت کہ تئی ناکو ءِ چک من ءَ باز دوست بیت۔ آ سرپد نہ ات کہ بختاور چہ کسانی ءَ منی دشتار انت۔ آئی ءِ راستیں دست ءِ سیمی لنکک ءِ تہ ءِ مندریک منی منگنی ءِ مندریک انت کہ انگت ءَ در نئیت۔ یک برے من گوں آئی ءَ ہال دیاں کہ بختاور منی دشتار انت، بلے من لوٹ ات کہ من بچاراں کہ آ بختاور ءَ چنچو دوست داری۔ من ہال نہ دات۔ اولا آئی ءَ بس منی کرا گپ کت، بلے پدا من ءَ گوشتی کہ من ءَ گوں بختاور ءَ گپ ءَ بہ پرما ءُ منی دوستی ءِ کلوہ ءَ سر بکن۔ گڑا من آئی ءِ گورا سجہیں گپ جتاں ءُ ہال دات کہ بختاور منی کسانی ءَ چہ دشتار انت۔ گڑا یک برے آ باز حیران بیت ءُ پریشان بیت، پدا گوشتی کہ شر سالار، برے چاریں بختاور ءَ تو گیشتر دوست دارے یا من۔ من دو سے ہپتگ ءَ رند باقر ءِ پت ءَ زاماتی ءِ گپ آورتگ ءَ من سہی بیتاں۔ منی پت ءُ مات ہمے گپ ءِ واستا ناکو ءِ لوگ ءَ شتاں، گڑا ناکو ءَ بے عزت کتاں، وتی لوگ ءَ چہ در کتاں۔ مئے داتگیں منگنی ءِ سجہیں چیز پدا آورتاں۔ بختاور ءِ دست ءِ مندریک ہم زور در نیاتک، بلے ایشاں سوناگر ءِ کرا چہ آ پروشائینت ءُ در کت ءُ دور دات۔ ما باز گریت، بلے من بے روزگار، بے زر ءُ مجبور اتاں، پمیشکا من ہچ کت نہ کت۔ وتی ما دلانی سرا سنگ ایر کت ءُ ہاموش بیت۔ دو ماہ ءَ رند باقر ءِ سیر بیت ءُ آ منی گوما ناراض بیت۔ ما روچ پہ روچ سچان ءُ ہالیگ بیان اتیں۔ بختاور ہم پرشان ءَ و ہمے گریوگ، زاری و پرشت و پروش ءِ وہد ءِ تہا باقر ءَ سیر کت و من گنوک بیتاں، شاعری کت۔ باقر ءَ بختاور زرت و کراچی ءَ شت۔ بختاور ہم باز مجبور ءَ، چہ دوداں، چہ پت ءَ۔ آئی ءِ سیر کنگ ءَ رند من باز جہد کت کہ آئی ءَ بے ہیال بکناں، بلے ہردیکہ من ملک ءِ نام گپت، داں یاد ءَ کپتاں۔ من روچ پہ روچ گنوکتر بوان اتاں۔ پمشکا پت ءَ من ءَ کراچی ءَ دیم دات کہ ادا تو بختاور ءَ یات کن ئے، گریوئے۔ برو کراچی ءَ بوان۔ من ءَ بے ہیال کتگ ءَ۔ چہ وتی سنگت دوستانی سوجانی برکت ءَ من ءَ پل آئی ءَ را شمشتگ ءَ، من بے ہیال کتگ ءَ۔ و پت ءَ من ءَ وتی پسند ءِ جاگہے ءَ وتی سنگت ءِ کرا زامات ہم کتگ ءَ و ایم فل کنگ ءَ رند منی آروس ءَ۔ بلے من گوں ساہ و جان انگہ بختاور ءِ کرا پش کپتگ اتاں۔ پمشکا من گوں اے زوریں نکاح ءَ وش نہ اتاں، بلے مجبور اتاں چہ مات پت و گہاراں کہ آ باز گل اتاں۔ من انچو زانت کہ بختاور ءِ لوگ کراچی ءِ گلیمارا ایں، بلے من گلیمارا کجا ایں، من ہچ وڑا اے زانگ ءِ پکر نہ کت، پرچا من ءَ بے ہیال کتگ ءَ و من نہ لوٹ ات کہ پدا وتی گوستگیں یاداں تازہ بکناں، وتا و وتی کہول ءَ را تکلیف بدیاں۔ من ہمے یکیں کمرہ ءِ تہا تہنا 2 سال گوازینتہ۔ من سہب ءَ وانگ ءَ، بیگاہ ءَ کار ءَ، شپ ءَ ہمے کمرہ ءِ تہا کتاب و شاعری و دگہ بازیں ہنراں گوں زندگی گوازینتہ۔ یک روچے منی سنگت گمشاد ءَ شراب ءَ آورت و من وارت، من نشہ بیتیں۔ آئی ءَ من ءَ گوشت کہ مرچی بریں کہبگ جاہے ءَ وتی دل ءِ آس ءَ کشیں۔ من اولی رند ءَ کہ اے وڑیں شراب وارتگ ءَ و اے وڑیں جاگہے ءَ ہم شتگ اتاں۔ من راہ ءَ واب کپتاں و گاڑی ءِ پشت سیٹ ءَ وپتاں۔ ما کمے دیم ءَ شتیں، منی نشہ ہم کمے پرشت۔ ما کہ کہبگ جاہ ءَ رستیں، گڑا زنڈیں ماسی ءَ مارا وش اتک کت و آئی ءَ مارا چارت و گوشت، منا چارت و گوشت کہ تو شوکیں بچکے ئے، تئی اولی رندیں ترا من دیستہ، من ترا شوکیں جنکے ءِ کرا دیم دیاں۔ زر گمشاد ءَ پر کتاں و من باریں چون اے کار ءَ کنگا اتاں۔ من کمرہ ءَ پترتاں، یک مزنیں و تہاریں کمرہ یے کہ باز ابیتک ءَ۔ تہت ءِ سرا یک مزن میدیں جنکے نشتگ ءَ و دیمی گوں دیوال ءَ کتگ ءَ و گریوگا ءَ۔ من گوں مگرے، من ترا ہچ نہ کناں۔ من وتی سنگت ءِ ناراض بوگ ءِ ترس ءَ اتکگاں گوں۔ پریشان مہ بی، من ءَ وتا گہار است انت و من چشیں جسم پرستیں مردمے نہ آں۔ آئی ءَ وہدے منی گپ اشکتاں و دیم ترینت، من ءَ چارت، ما دوئیں ہشک و حیران بیتیں۔ آ جنک دگرے نہ ءَ، بلکیں منی ڈولداریں بختاور ءَ۔ آئی ءَ ہم منا دیست و حیران بی و ما ہم دانکہ 3 و 4 منٹ ءَ یکے دومی ءَ چارت و ہاموش بیتیں۔ آئی ءَ منا چارت و کمکے ہاموشی ءَ پد منا جست کت کہ تو بختاور نہ ئے؟ گوشتی، ہئو، بلے اصل ءَ من بختاورے نہ آں، منی نام ہراب ایر کنگ بیتگ، من بدبختے آں۔ منا جست کت کہ آ چون اے حالت ءَ سر بیتگ کہ مرچی آ بس ہوس پرستیں مردمانی اندر ءِ جناوریں آس ءِ وش کنگ ءِ واستا ادا نشتگ۔ گڑا آئی ءَ گوشت کہ سیر ءَ 2 ماہ ءَ رند باقر شر ءَ رند آئی ءَ جوائی بندات کت، ہمے جوائی ءِ سرا آئی ءَ وتی سرجمیں جائیداد ءُ زمین ببا داتاں۔ من کدی ہم آ اے گپ ءَ آئی ءَ مارینگ ءِ جہد نہ کت کہ من ءَ آ دوست نہ بیت۔ اصل ءَ من ءَ دوست نہ ءَ، بلے من آ زورانسری دوست داشت ءُ وتی زندگی جوڑ کت۔ سرجمیں جند ہمے وڑا۔ گڈسرا ما انچو گریب بیتیں کہ باڑہ والا لوگ زرتاں۔ پت ءَ باقر ہچ کمک نہ کت کہ من ترا گوشتگ کہ جوائی مکن، نی تو ہرچ وڑا بئے منا کار نے۔ بلے ما انگت ءَ گل اتیں۔ منا ہما روچی باز درد بی کہ شپ ءَ آ گوں سنگتاں شراب وارت ءُ اتک منا جوائی ءِ تہا جتے۔ منا آئی ءِ پنجابی سنگتی ءَ کٹت۔ من باز گریت کہ باقر منا بہا مکن، بلے آ شپی ءَ نشہ ءَ۔ منا اے پنجابی ءَ 3 ماہ ءَ لوگ ءَ وتی نوکر جوڑ کت ءُ پدا رندا اے کہبگ جاہ ءَ منا بہا کت۔ نی سالے سرجم بیگا ایں کہ ما ہمدا آں۔ من بلوٹتیں وتا ساری ءَ کشت کتگ ءَ، نی منی زندگی ءَ ہم ہچ پائدہ نے، بلے من لوٹتگ کہ ترا گڈی رندا بگنداں۔ پدا من زانتاں ہم کہ تو مئے سیر ءِ مدتے ءَ چہ رند ہمدا کراچی ءَ اتکگ ئے ءُ ہمدا ئے۔ بلے من گوشتہ، باز جہد کت کہ من ترا بگنداں، بلے من ترا نہ دیست۔ مرچی بچار کہ تو وت اتکگ ئے۔ مرچی منی زند ءِ گڈی روچ انت۔ منی سرجاہ ءِ چیرا یک کارچے ایر انت۔ من تئی روگ ءَ رند وتا کشاں۔ تو منا بگوش کہ تو مرچاں انگہ پیز ءَ وان ئے؟ من و ہمائیں نے کہ پیز دیستہ نے کہ جون، بس گمانی وتی قسمت ءِ آس ءَ سچگا آں۔ آ شپی زندگی باز ابیتک ءَ۔ آئی ءِ گپ ہلاس بوتگ اتاں، وتی کرا آئی ءَ منا ہم ہلاس کتگ ات۔ کراچی ءِ مزنیں شہر ءِ تہاریں دمکی ءِ تہا یک کہبگ جاہی ءِ کمرہ ءِ تہا من و بختاور نندوک اتیں کہ آ حالاتاں کہبگ جوڑ کتگ ات و من کہ نامردے اتاں۔ منی دل ءَ گوشت کہ من وتا ہما روچی چہ درستاں ترا دور ببرتیں، بگندئے زندگی چو نہ بیتگ ات۔ آ شپ ءَ ما یکے دومی ءِ چماں چم چارگ ءَ روچ کتگ ات۔ سہب ءَ گمشاد اتک، ما چہ آ جاہ ءَ در کپتیں۔ من راہ ءَ باز پریشان اتاں و گمشاد ءَ من جست کت، من ہچ نہ گوشت۔ بلے اصل ءَ نی من زندگی ءَ چہ زہر بیتگ اتاں۔ من لوٹ ات کہ وتا چہ دنیا ءَ بہ کشاں، پرچا بختاور ءَ شپ ءِ گڈی پاس ءَ مئے دیم ءَ وتا کارچ جت و کشت۔ من آ ہچ وڑ ءَ داشت کت نہ کت۔ مردم ہمے سرپد بیتاں کہ آ واب انت، بلے اصل ءَ آ مرتگ ات۔ من ہم لوگ ءَ اتکاں، ہمے شپ ءَ وتا پنکھا ءَ ٹنگت و مرتاں۔ ہمے جاگہ کہ کسہ رست، آوازے منی گوشاں کپت۔ من چم پچ کتاں، دمک ہلاس ءَ اتاں و سر مصطفی وانینگ ءَ ات و درست منا چارگ و کندگ ءَ اتاں۔ منا سر مصطفی ءَ گوشت کہ برو ڈن ءَ، چماں شود بیا، شپ ءَ شما دیراں آگہ ئے و اسکول ءَ کائے نی وانگ ءِ ٹیم ءَ واب ئے۔ اے نی حالے یار، انچو تا چی مکن ئے نا، شرپ بئے وتی وانگ ءَ گوما سیریس بئے نا۔ گوں ہمے گپ ءَ من پاد اتکاں و ڈن ءَ شتاں۔